جوان میݙا چیک کریندا پئے پاݨی، جو بھئی موٹر سائیکل اتھوں گزر ویسے یا کائنا۔ ݙیہدے پیوں جو بھئی موٹر سائیکل ٹپ سڳدے یا کائنا، لڳدا تاں وݙا ہے میکوں، او آہستہ آہستہ بہندا پئے پاݨی دے وچ۔ وݙا ہے، وݙا ہے، وݙا ہے والا۔ پاݨی لمبا ہے میݙے خیال ہے، جوان چیک کرݨ ڳیا ہا۔ تے رستہ میݙے خیال ہے اتھوں کائنی۔ اساں پرلی سائیڈ گھن تے ویندوں، ݙیہدوں اتھوں اگر ہوسے کوئی رستہ۔ تے ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے، سرکی دا مقام ہے، اتھاں ݙو دریا کٹھے تھیندن۔ ہاں سردار، وݙا ہے نا؟ میں پاندھی آں، پندھ کریندا رہ وینداں، تہاکوں پتہ ہے۔ پندھ میݙے نال تے میں پندھ دے نال۔ اے پندھ ہے جیڑھا میں کریندا پیاں، اے زندگی دے وچ ہر کوئی پندھ کریندا پئے۔ اے پندھ تھیندا رہ ویسے، کوئی دا جلدی ختم تھی ویندے پندھ تے کوئی دا رہ ویندے پندھ۔ جے تک زندگی ہے انسان پندھ کریندا رہ ویسے۔ تے میں وی ایئں پندھ کریندا رہ وینداں۔ ہک ݙینہہ ہوسے میݙا وی پندھ ختم تھی ویسے۔ لیکن جیڑھا میݙے حالی حصے اچ پندھ لکھیا ہے، او میں پندھ کرݨا ہے۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے علاقہ۔ اے پتݨ ہے، اتھوں ٻیڑیاں نکلدن۔ چنݨ ٻیٹھن، چنݨے والے پاسے ویندن، ٹھل حمزے والے پاسے ویندن۔ تے اے میں آ ڳیا سرکی دے مقام دے اتے۔ ہݨ پتہ کائنی جو بھئی پاݨی وݙا ہے یا چھوٹا ہے، موٹر سائیکل ٹپ ویندے یا نہیں ٹپ ویندا، کوئی پتہ کائنی۔ ݙیہدوں ہک ولہا پئے، ایندے چوں ٹپا تے ݙیہدوں۔ کوئی پتہ کائنی، پچھ گھنوں تاں بہتر ہے۔ لڳدا تاں وݙا ہے پاݨی۔ دوستو، اوں رستہ بند ہا، پاݨی آ، تساں ݙٹھے وے۔ تے اے وی نکڑی جی والی پئی ہے، اینکوں ݙیہدوں، اتھوں کراس کریندوں۔ تے اے نیچرل بیوٹی تہاکوں ݙکھا گھناں اپݨے علاقے دی خوبصورتی۔ اے جیئں ہک یا ہوندی ہے نا، کیا سݙیندن، نہر ہوندی ہے چھوٹی جی، جیکوں جزیرہ سݙیندن۔ اے جیئں کہ اے جزیرہ ہے ساݙے علاقے دا خوبصورت۔ اے ویندا پئے، اے نکڑا جا جزیرہ ہے، میں وی اوندے پچھوں ویندا پیاں۔ تہاکوں ݙکھینداں جو بھئی کتنا بیوٹی ہے ساݙا علاقہ۔ ݙٹھے وے، بالکل ایئں ہک کسی دی مانند نیچرل بیوٹی ہے ساݙا علاقہ۔ اللہ نے ایہو جے ساݙے علاقے کوں بڑا خوبصورت، اے اتھائیں مکدا پئے۔ تے میں وی پچھی تے آندا پیاں۔ ریتڑا علاقہ ہے۔